واجہ عبدالمالک صاحب، فدا صاحب، حمید صاحب، دگہ آدگہ سنگت کہ موجود اَنت و اے ہال ءِ تہا ہرچی کہ نشتگ اَنت، من آیانی سلام۔ من نزانی من وتی تقریر ءَ کجا چہ شروع بکنی یا من وتی نقطہ نظر ءَ کجا چہ شروع بکنی۔ بلے یک چیزے منی ذہن ءِ تہا ضرور است کہ اکثر سنگت، نوکیں نسل ءِ باز سنگت ءَ شاید من مزانی، بلے کوہنیں نام من درستاں زانی۔ منی خیال ءَ ما ہم رکاب و ہم سنگتی مئے ہمیشہ بوتا ہما وقت ءَ۔ درمیان ءَ غلط فہمی منا بوتا یا آہاں بوتا، مئے راہ جدا بوتگ اَنت۔ و شاید من سرپد بیں کہ من غلط نہ بوتگ۔ شاید من اے غلط فہمی ءَ تاں کہ من غلط نہ بوتگ۔ پر بہرحال، یک باز مزنیں مدتے کہ من اے پارٹیاں چہ، نیشنل پارٹی ءَ یا نیشنل موومنٹ ءَ کہ ما اے بانیانی تہا یکے بوتگوں یا بی این وائی ایم ءِ بانیانی تہا یکے بوتگوں، یا بی ایس او ءِ۔ بلے ما ایشی ءَ ضرور گوشیں کہ مئے ملک پاکستان ءِ تہا حالات چہ ڈول اَنت۔ اور آئی ءِ ضرورت یک جہتی ءِ، یک جاگہی ءِ، اتحاد ءِ، آئی ءِ ضرورت چی اے؟ من سرپد بن کہ بلوچستان جیوپولیٹیکل حیثیت ءَ اے وہداں اے ریجن ءِ تہا درستاں چہ زیادہ ایمرج کنوکیں خطہ ایں۔ اور اے وہداں تو گوشت کنے کہ بین الاقوامی نظر کہ استیں یا چم ہمیدا سک اَنت، ہمے ریجن ءِ تہا، بلوچستان ءِ تہا خصوصاً۔ اور ظاہر ایں کہ ایشی تہا بین الاقوامی قوت، چاہے چائنا بہ بی، چاہے امریکہ بہ بی، چاہے برطانیہ بہ بی، یا دگہ ملک بہ بی، آیانی نظر کہ استیں بلوچستان ءِ اے خطہ ءِ سرا ہست۔ لہتین ءِ ضد ایں، لہتین ءِ معاشی انٹرسٹ، مفاد، بلے بہرحال آنی نظر کہ استیں بلوچستان ءِ اے خطہ ءِ سرا موجود ایں۔ پاکستان بدقسمتی ءَ دنیا ءِ غیر جمہوری طور و طریقہ حکمرانانی ملک ایں۔ اور ما اے سرپد بیں کہ پاکستان ءِ پورا اسٹیٹ یا پاکستان ءِ حکومتاں، اسٹیٹ و حکومت ءِ تہا فرق ایں، آہاں یک شریں کردارے ادا نہ کتا اے ملک ءِ تہا۔ چنانچہ ما شما گندگ کہ اے رویہ ءِ وجہ ءَ چہ بنگال جوڑ بوتہ و بنگال ءِ روگ ءَ چہ رند پاکستان ءِ تہا جمہوری قوت انتہا درجہ کمزور بوتگ اَنت۔ اور اے ملک ءِ حکمرانانی خواہش ہم ہمے بوتہ کہ بنگال جدا کنگ بہ بی، تاکہ اے خطہ ءِ تہا یک قومی ءِ بالادستی بہ بی و آنی وسائل و ذرائع، ساحل وسائل ءَ را وتی غرض و مقصد ءِ واسطہ استعمال بکن۔ منی خیال ءَ اے چیریں چیز نہ ایں و اے ہم چیریں چیزے نہ ایں کہ اے ملک ءِ تہا ہمیشہ غیر جمہوری قوتاں حکمرانی کتگ۔ منی اگر ہما کیلکولیشن غلط ایں یا صحیح ایں، لیکن منی خیال ءَ 35، 36 سال اے ملک ءِ تہا ڈائریکٹلی آرمی ءِ حکومت بوتہ، فوج ءِ حکومت بوتہ۔ باقی ہرچی کا کہ وقت حالات بوتگاں، و دیما شمیگا، اے نوکیں نسلیگا کہ چے طریقہ ءَ اے ملک ءِ تہا غیر جمہوری عمل ءَ را تقویت دیگ بوتہ و دیگ بوگ ءَ ایں۔ یک آئینے کہ آ یک میثاقے، یک ایگریمنٹے، اے ملک ءِ مختلف قوتانی درمیان ءَ یا مختلف قومانی درمیان ءَ، مختلف خطہانی درمیان ءَ، ہمے ریجن ءِ تہا، وتی جند ءِ پاکستان ءِ تہا۔ لیکن بدقسمتی ایش ایں کہ اے آئین ءَ وتی تحفظ وت ہم کت نہ کتہ۔ چدا کہ آ منی تحفظ ءَ بکن، بلوچ ءِ، سندھی ءِ، پشتون ءِ، سرائیکی ءِ، منی اندازہ ہمیش کہ پاکستان ءِ تہا مرچی اے ضرورت ایں کہ اے آئین چونکہ ریڈنڈنٹ بوتا، منی وتی جند ءِ ذاتی رائے، من نزانی سنگتانی چی رائے بوتگ۔ منی خیال ءَ پاکستان ءِ تہا یک نوکیں معاہدہ یے بہ بی، جمہوریت ءِ بالادستی اور قومانی حکمرانی ءِ ڈولا، آئی ءِ ہما کانٹیکسٹ ءَ۔ ما اے سرپدوں کہ بلوچستان، پاکستان ءِ حالت و ایش ایں۔ یعنی اے چیا گوشن کہ فالٹ اسٹیٹ اے، اے فالٹ اسٹیٹ کستیں ہر جاگہ ایشی ءِ کنکشن لوز بوان انت تو آئی ءِ ما تار کے چے بھی فالٹ جاگہ ای است بجلی ءِ۔ تو بلوچستان ءِ اور پرٹیکولرلی گوادر اے فالٹ اسٹیٹ ءِ چوراہا ایں اے وقتی۔ اور اے وہداں نہ صرف ڈنے قوت بلوچستان ءِ وسائل و وسائلاں وتی دستا لوٹاں، بلکہ بلوچستان ءِ بالادست قوم، بالادست طبقہ ایشرا کستیں وتی واسطہ استعمال کنگ لوٹی۔ اور ما اے سرپد بن کہ اے وہد ءِ وخت ءِ مستریں ضرورت ہمیش انت کہ پاکستان ءِ تہا جمہوری قوت، بلوچستان ءِ تہا پروگریسو نیشنلسٹ، ترقی پسندیں قوم پرست، کم از کم آ یکجہتی و یک اتحاد ءِ مظاہرہ بکناں۔ ما ہمے سلسلہ ءَ ہمے سنگتاں گوں باز وقتا گپ و تران بوتا۔ منی خیال ءَ مالک صاحب ءَ و آئی سنگتاں گوں تقریباً یک دو ماہ، سے ماہ کہ مئے ٹاکس چلتگ، یک ہمے سلسلہ ءَ یک جاگہ بوگ ءَ۔ چنانچہ ما ہمے فیصلہ کتگ ات کہ وقت ءِ حالات ءِ ضرورت ایں کہ نہ صرف ما اتکگاں، بلکہ ما ایشرا یک قسمے ءِ ریکویسٹ کنیں آ قوم پرست سنگتانی کہ آ سیاست ءَ چہ کنارہ کش یا آ بددلاں، آ بایدیں اے وقتاں بلوچ قوم ءَ را سہارا دئیگ ءِ واسطہ یک جاگہ بہ بنت، تاکہ اے قوت بہ بی اور اے قوت کستیں ہرچی کا کہ مضبوط بی، منی خیال ءَ بلوچ قوم ءِ انٹرسٹ و آئی ءِ خواہش ءِ مطابق ءَ بوت کنت۔ ما مرچی اے پلیٹ فارم ءَ چہ بام ءِ درائیں کمیٹیاں ءَ پروشتہ و ایز اے چیف آرگنائزر و ما درستیں سنگتانی ریکویسٹ کناں آہاں کہ آ ہم بام ءِ تہا شامل بہ باں، چی ءِ تہا نیشنل پارٹی ءِ تہا۔ و من بام ءَ را مرچی ءَ چہ چی کتا مرج کنی نیشنل پارٹی ءِ تہا۔ اور منی خیال ءَ اے شریں جسچرے بوت کن قوم پرستانی واسطہ و آیانی واسطہ کہ یک راہے بوت کن کہ آ بایدیں وتی یکجہتی ءِ مظاہرہ بکن۔ اختلاف رائے بوئی، اختلاف رائے ہر پارٹی ءِ تہا بی، و آ پارٹی ءِ تہا اختلاف رائے کہ نہ بوتا، ما اے سرپد باں، آ پارٹی نہ، آ مردگانی یک فورمے۔ و نیشنل پارٹی ءِ، من گوشت نہ کنی درائیں سنگتانی بارہ کہ من نزانی بازارا، بلے ما وتی سنگتانا آ وہداں کہ بی ایس او ءَ یک ٹریننگے داتا، آ ہمے بوتا کہ سیلف کریٹیسزم، سیلف کریٹیسزم کستی ءَ ضروری ایں اور باید ہمیش کہ ما یک دومی ءِ غلطیانی نشاندہی ءَ بکناں اور وتی وتی ساری ءَ اصلاح ءَ بکناں۔ پدا آہانی اے ٹریننگ بی ایس او ءِ زمانہ چہ بوتا اور بی ایس او چہ رند بی این وائی ءِ تہا ہم ہمے بوتا، ایشی ءَ چہ رند نیشنل موومنٹ ءِ تہا ہم ہمے بوتا و آخرا چہ نیشنل موومنٹ ءِ دوران ءَ آخری چیا کہ باز وقتا رند مئے اختلافات سک تیز بوتگاں۔ مئے اختلافات مالک صاحب ءَ گوں نہ بوتگاں، یا مئے اختلاف نیشنل موومنٹ ءِ مردمان نہ بوتگاں، یا بی این وائی ایم ءِ مردمان نہ بوتگاں۔ مئے اختلاف بنیادی صورت ءَ ہما مردمانی گوں بوتگاں کہ ما آہاں وت آرتا، ما آہاں وت چہ ڈنا بڈا کتا آرتا، اور ادا کستیں لیڈر جوڑ کتا، اور ایشی شاید ڈاکٹر مالک ہم گواہ ایں، ایشی تہا باز مردم زاناں کہ ما چہ ڈولا مہلوک ءَ را آورتا ادا وتی سرا یک مصیبتے جوڑ کتا۔ ہمے واسطہ مئے اختلاف کستیں، مئے اختلاف بنیادی صورت ءَ گوں اے وتی سنگتاں نہ بوتا، گوں ہما بوتا کہ آ مئے سنگت نہ بوتگاں، لیکن ما مجبوری آہاں یا جاگہ کنگ ءِ خاطر ءَ ما کوشش کتگ ات، بلے ما ناکام بوتاں، شاید من ناکام بوتوں۔ اور من کستیں اختلاف شدید دارگ ءَ رند من پارٹی ءَ چہ، نیشنل موومنٹ ءَ چہ جدا بوتوں۔ بلے مرچی کہ ما ادا سنگتاں گندیں، مرچی کہ اے فورم ایں یا نیشنل پارٹی ءِ فورم ایں، ما وترا اجنبی محسوس نہ کنیں۔ منی درہیں سنگتاں، منی براتاں، پولیٹیکل سنگتاں، مئے نظریاتی اختلافات بالکل نہ بوتگاں، اے نظریاتی اختلاف نہ بوتگاں، بلکہ اے ٹیکٹیکلی، ہم چونکہ مخلوق ءَ مارا مجبور کتا کہ ما یک اختلاف پیدا کنگ بوتا۔ ہمائی وجہ چہ ما جدا بوتگاں۔ منی خیال ءَ مئے واسطہ اے فورم بالکل اجنبی نہ ایں و مئے دوستاں، سنگتاں و ما ایشانی مرہون منت آں، خاص کر من، پرچہ کہ ما یک پولیٹیکل ورکرے بوتگاں و پولیٹیکل ورکر ءِ حیثیت ءَ اے فورم ءَ یا اے پارٹی ءَ منارا کستیں نیشنل اسمبلی ءَ الیکٹ کتا، کنائینتا و منی کستیں منا و جندارا ووٹے وچ نہ بوتا۔ بلے ہمے پارٹی ءَ کتا۔ تو ظاہر ایں کہ ما آ احسان ءَ بے حال و نہ کنیں۔ اور ما ایشا سرپد بیں کہ مرچی ایشی ضرورت ایں کہ ما اے قوتانا، درہیں قوتانا یک جاگہ بکناں اور درستانا یک جاگہ کنگ ءَ رند یک قوتے جوڑ ببیں ملک ءِ تہا، تاکہ بلوچ قوم ءِ حقوق، حق، سائل وسائل ءَ را ما گپت کت بکناں۔ ما شمئے مشکور آں کہ شما مئے گپانا گوش داشت۔ مہربانی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔